subscribe my YouTube channel. And also press the bell icon on YouTube app and never miss another update from Fizwani. कमन वर्दन है करथम से छलतई मिशिन में चलतई चलतई हमें बूठ मल जमय बूठ मलतई मलतई आशे पदा चलतई चलतई اسلام علیکم ها مے وون تہ کیا سلام کریم سودا یتہ کلو دوبے میوس پٹیالہ سون بٹالا گنا پانی تی بینی کیا بٹالا گو پنجاب کی پٹیالہ پٹیالہ نا اچھا سی نادر لن میت اس کا جی موجو اجا کمی رچا دوبو یا پر یہ پٹیالہ چھنا یتھ یا سان پنجاب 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 آدھے بزوئی ژے کیا ونان بہ چھ تمام ہیرانین سون ہیرانین ریکھا زانینا ہما والی زانینا یم سارے ہیران چھ میگنی سون سون سک پیٹ ہیرون سون ہو پٹیالا سارے سون میائی نشے پٹیالا چھ نہ تارا سمجھ آن کار ہاں رازے کیا چھ یتھ من یہ چھا پھیرن نہ نہ پٹیالا پاجامہ پاجامہ یہ سا سوٹ ڈپٹا گنا پانی تی بھی کچھا تاو نہ سمجھس بہ یہ سا سوٹ ہور تو گوم خوشک سورے چھ سوٹ سورے تیا بہ چھا سا تاو نہ تیا بہ کچھا تاو نہ سمجھس بہ تیا بہ تیا کوتا کھول سوٹ پٹیالا پٹیالا یہ سپیشن چھا آز آشن کوز گوم کاشن کھرم تیا پٹیالا پٹیالا یہ کی یتھوی یہ سا ڈپٹی تی سوٹ سا والن لگن گچھا تاونس لجس بہ مہ کس پر تار بے بے سمجھ یہ کی یتھوی پاجام چھنا پٹیالا فوشن فوشن تیتھوی لیدر آ لیدر لیدر نا لیدر گئی بیزار آئی اور چھر میں حیقت تی کلسا یا کیشی کارو ناری سوڑ نا پھرا میں شو پاجام سوڑ آرک چیلیا گنا پانی تی بینی کیا دو میں پاجام سو پٹی آلا سوون اچھو سن آوانا والا یہ میان با گنا پر مال دی کاپر واپس مال ہا میں دی مال کاپر واپس مال چکر تاکی سوون کچھ تاونس لیچس دو میں کاپر دی واپس بینی مگار اتا اس دی پھوٹ چکر دی تاکی سوون سو دی یور بسو نا پانی چاہ شای چاہ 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 کاٹا کاٹ باغس مز گاس کھیوان تت دوے مے دی واپس ہتا یین سا اچھا سی ندی شیناستی نو شیناستی کس تا اس لجس دوے دی کھا واپس کینا دی واپس وا ہتا بہسوان مے دی واپس کپڑ دو پینا تاپس نہ تاچے چھاٹ تاپس کا دی ما با اتا چھاٹ چھ مے کین و مے تاپس بیون مے دوے مے دی واپس کپڑ واپس اگے سوزر سوئی پاپ وے با پاپس ون بہ پانے ول بہ سو گھر ول دمے دبا پاپس ون بہ پانے دمے یہ تہ یور ایکی یہ ایکی یہ کوس یا او چھ سو یتکا او چھ سے نہ ونا سوئے مگر نہ کاڑن تہ داغ بہ سمائی پھی بیا ایتی چے گوی کیا سا چھ بہ چھ سو یہ کون سا نہ ون سا وا یہ پانے بھی مشین